بسم الله الرحمٰن الرحيم سڀني سنڌ واسين کي لالا رفيق احمد زئور جي طرفان السلام عليڪم. ادب جا هٿ ٻڌي يا علي مدد. اميد ته خوش هوندؤ. دوستو انسان جي ڪردار جون ٻه ڳالهيون هونديون آهن، يا ته اهو انسان دل تان لهي ويندو آهي يا اهو انسان دل ۾ گهڙي ويندو آهي. ائين ئي سنڌ جو نالي وارو اداڪار محبوب دوست نديم چانڊيو جيڪو اسان جي دل ۾ گهڙي ويو آهي، اسان جي دل ۾ گهر ڪري ويو آهي، پر مان ائين چوندس ته اهو انسان پنهنجي انداز، پنهنجي شاعري، پنهنجي اداڪاري، پنهنجي فن جي خاطر سنڌ ڌرتيء جي ماڻهن جي دلين ۾ گهر ڪري ويو آهي. ان دوست پنهنجو يوٽيوب چينل کوليو آهي، آفيشلي چينل، ان ۾ ان جا ٽڪ ٽاڪ، ان جي شاعري، ان جي اداڪاري، ان جو فن سمايل آهي ته سڀني دوستن کي اهو عرض ڪندو هلان ته ان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ شيئر ڪيو. ڏسڻ نه وساريندا نديم چانڊيو آفيشلي چينل. سنڌ سلامت ساٿ سلامت.